ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين قاضي احمد کان ارادو نيوز جي رپورٽر ڄام راشد علي انڙ جي قاضي احمد مان 8 مهينا اڳ مبينا اغوا ٿيل شادي شده ناري ثنا راهو بازياب نه ٿي سگهي. اڄ ٻارهين ڏينهن به مغوي عورت جا وارث سياسي سماجي سول سوسائٽي سراپا احتجاج بڻيل آهن. پوليس اسٽيشن قاضي احمد جي مين گيٽ اڳيان احتجاج جو سلسلو جاري رکيو آهي. امجد راهو، سونهن راهو ۽ ٻين جي اڳواڻي ۾ ٻارهين ڏهاڙي پلي ڪارڊ، بينر ۽ ناري ثنا راهو جون تصويرون هٿن ۾ کڻي سخت نعريبازي ڪئي وئي. ان دوران هلندڙ احتجاج ۽ ڇتي نعريبازي دوران D S P Qazi Ahmed Zahid Hussain Mirani احتجاجي ڪئمپ تي پهچي ويو. مغوي جي وارثن امجد راهو کان معاملي جي ڄاڻ حاصل ڪئي ۽ کين يقين ڏياريو ته پوليس I ٽي ذريعي جاچ شروع ڪئي آهي، جلد ڪاميابي ملندي. ان موقعي تي سياسي سماجي سول سوسائٽي جي اڳواڻن ڊي ايس پي اڳيان احتجاجي ڪئمپ لاء لڳايل شاميانا ۽ ڪائناتون چوري ٿيڻ واري معاملي تي سخت احتجاج ڪيو. احتجاج ۾ مختلف سياسي، قوم پرست، سول سوسائٽي جي اڳواڻن ڌڻي بخش ڪلوئي، ڏاڏو مهر علي، حسن خاصخيلي، سائل لاکو، غلام شبير سنگرا، ڊاڪٽر غلام شبير چانڊيو، بشير خاصخيلي سميت ٻين شرڪت ڪئي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٽ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔